ਮਿੰਬਰ ਦਾ ਤਕੱਦਸ ਵੀ ਮਲੂ ਦੇ ਖਾਤਰ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਖੁਤਬਾਤੁਲ ਬਿਆਨ ਉਹਦਾ ਮੈਂ ਤਰਜਮਾ ਕੀਤਾ ਹੈ ਤੇ ਚਲੋ ਮੈਂ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੁਖੜਾ ਤੁਹਾਨੂੰ ਵਿਖਾਉਣਾ ਹੈ ਤੇ ਮਨ ਚੁੱਕੇ ਥਕਾਵਟ ਤੇ ਗਰਮੀ ਬੜੀ ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਤਾਂ ਖੈਰ ਬਰਫ਼ ਪਈ ਪਾਉਂਦੀ ਹੈ। ਗੁਜ਼ਾਰਾ ਭਾਈ ਨੇ ਕਿ ਦੋ ਤਰੇ ਸੁਰ ਲੈ ਲਵਾਂ, ਵੈਸੇ ਸੁਰ ਹਰਾਮ ਹੈ ਪਰ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਜਿਹਦੇ ਕੋਲ ਲੱਗਦਾ ਨੇ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਦੇ ਬਾਜੂ ਆਕਾ ਅਲੀ ਦੇ ਬਾਜੂ ਔਲਾ ਅਲੀ ਦੇ ਬਾਜੂ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਬਾਜੂ ਅਫਜ਼ਲ ਅਲੀ ਦੇ ਬਾਜੂ ਅਕਮਲ ਅਲੀ ਦੇ ਬਾਜੂ ਤੇਰੇ ਅਲੀ ਦੇ ਬਾਜੂ ਮੇਰੇ ਅਲੀ ਦੇ ਬਾਜੂ ਸਭ ਦੇ ਅਲੀ ਦੇ ਬਾਜੂ ਜਗ ਦੇ ਅਲੀ ਦੇ ਬਾਜੂ ਰੱਬ ਦੇ ਅਲੀ ਦੇ ਬਾਜੂ ਨਬੀਆਂ ਦਾ ਹੋਇਆ ਨਹੀਂ ਗੁਜ਼ਾਰਾ। ਤਵਜੋ ਅਮੀਰ ਮੋਮਿਨ ਦਾ ਖੁਤਬਾ ਸੁਣਿਆ ਹੈ, ਹੁਣ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੇਰੇ ਲਈ ਤੁਸੀਂ ਵੇਖਣਾ ਅਤੇ ਸਵਾਦ ਵੀ ਲੈਣਾ ਹੈ। ਹਸਨੈਨ ਬੇਟਾ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਖੁਤਬਾ ਹੈ, ਨੈਜੁਲ ਅਸਰਾਰ ਵਿੱਚ ਵੀ ਹੈ, ਮਸ਼ਾਰਕੁਲ ਅਨਵਾਰ ਵਿੱਚ ਵੀ ਹੈ, ਬਿਹਾਰੁਲ ਅਨਵਾਰ ਵਿੱਚ ਵੀ, ਮੁਖਤਲਿਫ ਹਿੱਸਿਆਂ ਵਿੱਚ ਹੈ, ਕੌਕਬੇ ਦੁਰੀ ਵੀ ਸੁੰਨੀ ਮੰਨ ਗਏ ਸ਼ੀਆ ਨਹੀਂ ਨਾਮ ਨਿਹਾਦ ਸ਼ੀਆ। ਮੇਰੇ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਖੁਤਬਾ ਹਮਦੇ ਬਾਰੀ ਦੇ ਬਾਅਦ ਆਪਣੇ ਆਕਾ ਦੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਕਰਨ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮੇ ਦਿਨ ਆਦਮ ਕੋ ਹਵਾ ਮਿਲਾਨੇ ਵਾਲਾ ਮੈਂ ਅਲੀ ਹੂੰ। ਉਂਝ ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਨੂੰ ਮਾਈ ਹਵਾ ਔਰੀ ਨਾ ਮਿਲਦੇ ਤੇ ਮੌਲਵੀ ਹੁੰਦੇ ਮੁੰਡੇ ਚਬਲਾ ਮਾਰਦੇ। ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾਏ ਆਦਮ ਕੋ ਹਵਾ ਮਿਲਾਨੇ ਵਾਲਾ ਮੈਂ ਅਲੀ ਹੂੰ, ਨੂਹ ਕੀ ਕਸ਼ਤੀ ਕੋ ਕਿਨਾਰੇ ਲਗਾਨੇ ਵਾਲਾ ਮੈਂ ਅਲੀ ਹੂੰ, ਇਬਰਾਹੀਮ ਕੀ ਗੁਲਜ਼ਾਰ ਕੋ ਆਗ ਬਣਾਨੇ ਵਾਲਾ ਮੈਂ ਅਲੀ ਹੂੰ, ਯੂਨਸ ਕੋ ਮਛਲੀ ਕੇ ਪੇੜ ਸੇ ਕੱਢਨੇ ਵਾਲਾ ਮੈਂ ਅਲੀ ਹੂੰ, ਯਾਕੂਬ ਕੋ ਯੂਸਫ ਮਿਲਾਨੇ ਵਾਲਾ ਮੈਂ ਅਲੀ ਹੂੰ, ਯੂਸਫ ਕੋ ਕੂਏ ਸੇ ਨਿਕਾਲਨੇ ਵਾਲਾ
ہن مولا دا خطبہ علی پچھانے والا، میں علی ہوں، آسمان کا صاحبان تننے والا میں علی ہوں، سورج کو روشنی دینے والا حدت دینے والا میں علی ہوں، چاند کو چمک دینے والا میں علی ہوں، میں بارش کرنے والا علی ہوں، زمین سے سبزہ اگانے والا علی ہوں، طور پہ موسیٰ کو جلوہ دکھانے والا میں علی ہوں، ماں کے پیٹ میں بندے کے پتروں کی شکلیں بنانے والا میں علی ہوں. جدہ مولا اس جملے تے پہنچے، تور پہ موسیٰ کو جلوہ دکھانے والا، اے سوڑے نہ پوے، ہے سوڑ پوے تے ولایت علی دا ٹیکا لواؤ تاکہ تقصیر دیاں پھنسیاں تے منافقت دے پھوڑے ختم ہو جان. مولا دے شک تے فرمانو تے جڑا شک کرو دی نا سلے چ. مولا فرمایا، ابراہیم کی آگ گلزار کرنے والا، ماں کے پیٹ میں بچوں کی شکلیں بنے، ایک منافق وچ بیٹھا اوٹ کھلٹا وہ دا منہ تو سب دیکھنا، میں کوشش کرنا. وہ سکھا یا علی، یہ سارے کام تو آپ کیتے نا. مولا فرمایا جڑے تو کیتے نے وچوں کڈ لے. مولا فرمایا میں ہور بھی کام کیتے تو سنے نہیں، تو خطبہ پورا سنے تو لکوں پہ گئے، تو وچوں پہ گئے ہور گلاں سن کے اکھ لگ. اچھا یا علی اتنے کام کرنے دے باوجود ہور بھی کام کیتے نے. ماں کا فرمایا ہاں، اکھ لگا ہور کیڑے کام کیتے. علی فرمایا دے پے موسیٰ نو کو تور اتے جلوہ وکھایا میں. رضوان قیامت، یہ مطلب قیامت تو امام زمانہ دا انتظار کر رہی ہے، تے قیامت تو بعد پھر جنت، جنت وچ رضوان. رضوان واسطے ہی جنت. اس ویلے تسی سارے رضوان ہو. لب میں ایک چھوٹا جہا سر لوں گا، سواد آوے نا. بندیاں سر لینے دی جاج کو نہیں آ جانی، حرام کوڑیا تیرے کو لگتا ہے نہیں. جلواؤں میں کھایا میں موزن قطوری اتا، جلواؤں میں کھایا میں موزن قطوری اتا، جلواؤں میں کھایا میں موزن قطوری اتا، جلواؤں میں کھایا میں موزن قطوری اتا. آیا شماری آیا کتھا پہ لگنا حد کے جاہاں قربان جاوا صدقے جاوا جلواں میں کھایا میں موسیٰ نو قطوری اتا. کسے ویلے تے میں نانی بھی پیچھے چھڑ جانا، تو سمن کی رلنا ہے. جلواں میں کھایا میں بابا میر شاہ بول کر کے کو سمندر سے ملایا نہیں جاتا، غیروں میں تو غیروں سے بھی نپ سکتی ہے لیکن مستر میں تو یاروں کو سلایا نہیں جاتا. بہ جاؤ جلواؤں دکھایا میں موسیٰ قطوری اتا، یہ کروائی اور پڑا خال کی صورت نکھار دیتا ہے. علی کے ذکر سے قسمت سنوارنے والوں، علی کا ذکر تو نسلیں سنوار دیتا ہے.